السلام علیکم، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ طبیعت سے ٹھیک؟ میں عطاء اللہ، تساں ݙیہدے پئے وے یوٹیوب چینل عطاء اللہ شاہ۔ الحمدللہ جمعہ ہے اڄ، یعنی کہ نا جمعے واسطے تیاری کر گھدی، دھا نہا تے فریش تھی تے جمعہ پڑھݨ ویندے پئے۔ تہاکوں جمعہ مبارک ہووے، جمعہ مبارک ہووے خیر نال، یعنی کہ نا اللہ پاک ہر کہیں دے نصیب کرے جمعہ۔ تے بس روانہ تھئے وینے جمعے تے، جمعہ پڑھدے ہیں تے بس کم دھندا۔ اڄ لیکن طبیعت تھوڑی خراب ہے تے گلا یعنی کہ نہیں اڄ بیٹھا بھی ہے۔ اڄ ݙوجھی تریجھی ݙیہاڑ ہے، موسم خراب ہے، اڳلی ݙیہاڑ بارش آئی ہے، موسم ایسا یعنی کہ سردی دوبارہ واپسی ول سردی آ ڳئی ہے۔ ہوا یعنی کہ ٹھڈی ٹھڈی ہوا چلی کھڑی ہے۔ اے چیک کراواں تہاکوں، ہوا ݙیہدے پئے وے، کݨک بالکل یعنی کہ نا ہلدی پئی ہے۔ ماشاءاللہ، بہاراں بہاراں ہیں، راہی بالکل یعنی کہ تلے جھکا پیا ہے، یعنی کہ زور ہے، چنڳا تھیا پیا تے ہیں وجہ توں یعنی کہ نا ایہو زبردست بݨا پیا ہے راہی، یعنی کہ نا چنڳا ہے راہی تے ہیں وجہ توں تلے جھکا پیا ہے۔ اللہ انہاں دے نصیب کرے جئیں وہائے، تے باقی اللہ خیر کرے۔ تے ٻیا گلہ شکوہ یار، اے ویور ڳالھ ہے، ساݙی تساں ویڈیو ݙیہدے وی کائنی، ساݙی ویڈیو کوں واچ وی کائنی کریندے وے۔ پتہ نہیں کیا ڳالھ ہے، اساں تاں جیندی وی ویڈیو ݙیہدے ہیں نا، بالکل واچ کریندے، پتہ نہیں کیا ڳالھ ہے، ساݙے نال کیہی کاوڑ ہے۔ اچھا، اللہ خیر کریسی، خوش رہو، آباد رہو۔ ٻیا ہݨ اساں تہاکوں دعا ہی کر سڳنے۔ اے کون آندا پیا؟ کامران آندا پیا؟ ہاں، کون ہے؟ میکوں لڳدا ہے او کامران ہے۔ اڄ ساݙے نال دا ہک بندہ یعنی کہ نو پہلے مسجد وچ ڳیا ٻیٹھے، ایݙے جوان چھوڑ تے آندا پیا کامران شاہ چاچے کوں۔ او چھوڑ آئے اوکوں؟ چلو ٹھیک ہے۔ چلا آ، چھوڑ ݙے، چھوڑ ݙے، آ۔ اوکوں رکیندا پیا حسن، پتہ نہیں کی ڳالھ کریندا پیا بھائی۔ شہر ڳیا۔ اللہ خیر کرے، بس اساں پچھدے ہیں۔ اڄ طبیعت ݙاڈھی خراب ہے، یعنی کہ ولیمے کھا کھا تے نا، تے ہیں وجہ توں طبیعت خراب تھی ڳئی، سردی اچ ونڄ ونڄ تے آ، تے ہیں وجہ توں طبیعت بالکل ڈاؤن تھی ڳئی۔ آ وے آ، ٹائم تھوڑے بھڄا۔ آ ونڄ۔ اے الحمدللہ مسجد دے دروازے دے کول پڄے ہیں خیر نال۔ بس لیکن نفس شیطان دے فتنیاں توں پناہ عطا فرمائے۔ چلو یار۔ اللہ پاک فرمائے۔ قرآن مجید فرقان حمید دے وچ آیت مختصر۔ الحمدللہ جمعہ پڑھ گھدے سے، جمعہ مبارک ہووے۔ میں تہاکوں پہلے ڳالھ کیتی ہے نا، میں کہ میرا چاچا پہلے ہوسی ساݙی، یعنی کہ مسجد پہلے ہوسی، کیوں ٹرݨ آئی ویندا موٹر سائیکل تے جوان چھوڑ ڳئے، ایویں نا سائیں؟ جی، جی۔ ہاں، ہیں واسطے اساں تاں ول آئے پئے نا سپیڈاں مار تے۔ میں کہ چاچا ہوسی مسجد، اساں سپیڈ ماروں۔ تے لیکن موسم اڄ کیویں ٹھنڈ ہے یار۔ جی ہاں۔ جی۔ ہاں، چاچا خیرپور ڳیا ودے اڄ؟ ہاں۔ چاچا خیرپور ڳیا، کی کرݨ ڳیا ہاں چاچا؟ کس دا کم ہے؟ او تاں نہیں۔ جی ہاں۔ جیڑھا کل ݙسیندا پیا میں۔ جی ہاں۔ ہݨ ݙساں چا کیمرے دے سامݨے؟ ہاں، ہاں۔ چل، چل، اپݨے منہ ݙس۔ بھائی، او گوشت لوݨا، مچھلی لوݨی آئی بس۔ ہاں، میری ٹر پھر آساں۔ ہاں، مچھلی زندہ کیتی بھیجا؟ اچھا۔ مردہ ہوندی ہے۔ نہیں، نہیں، مردہ نہیں ہوندی، کیا حال ہے؟ قدرت اللہ طرفوں یعنی کہ نا کو ہتھ رکھا ہویا۔ قدرت اللہ پاک نے یعنی کہ نا ہتھ رکھا ہویا۔ اچھا، ہݨ ڳالھ اے ہے، تساں تاں تھی آئے وے اݙو، جی ہاں۔ دربار توں، میں تاں ونڄݨا ہے۔ چلو، گھر تاں پڄوں۔ خرچہ کر ݙتے وے، ہیں؟ اڄ مچھلی تے گوشت، گوشت مرغی دا گھدا وے کٹے دا؟ مرغی۔ مرغی؟ زندہ باد۔ مرغی اڄ ہے 588 روپے۔ ہاں جی۔ کل تاں نہیں، کل 90 روپے آئی، 590 روپے میں جب کل میں 2 روپے کم تھی۔ ہاں، اڄ 88۔ اچھا، 2 روپے کم تھی ہے۔ ہاں۔ اچھا، چلو اللہ خیر کرے۔ پڄو اسے خیر نال گھر۔ چاچا میرے گوݙے کوں درد ہے۔ میکوں چا یار۔ ہیں؟ میکوں چا وے۔ مونڈھا تے چا۔ اڳوں۔ اڳوں چا یا پچھوں چا تے سہی۔ میں صدقے تھیواں، ہاں۔ ہائے، میں ٹھر ٹھر ونڄاں تیݙے ناں توں۔ جمعہ پڑھیا تے یار، حالی تو۔ ہیں؟ جیڑھا اپݨا کم ہووے۔ یعنی کہ دربار توں تھی تے آندا پیاں۔ ٹھیک ہے؟ ہاں، میرا پتر شاباش، بسم اللہ، اوئے اللہ خیر۔ میں کہ بھائی تے دربار توں تھی کنوں۔ تے اے چلو آپے گھا گھتیسی۔ میں ڄاݨاں نا بھڄ تے دربار توں وݙیراں کولوں تھی آواں۔ اللہ دربار تے ماشاءاللہ پڄے، ٻال ہی ودے نے چھوٹے چھوٹے، ماشاءاللہ۔ اللہ خیر کرے۔ اللہ دربار توں تھی ڳئے، ہݨ وینے اڳاں قبرستان، بابے ہوراں کولوں تھینے، ٻال ہی آئے کھڑے نا اڄ۔ ٻال کھیݙدے ودن، موج مچدی ہے۔ قبرستان میں سواں پھر آئے، اے وی لیٹ آیا ٻیٹھے۔ اس ٹائم ہر بندہ تھی تے ڳیا تے اساں لیٹ آئے ودے۔ خراب ہے۔ اللہ خیر، اللہ خیر، اللہ خیر۔ اے الحمدللہ آ ڳیوسے اپݨے مصلے دے اتے، ماشاءاللہ۔ بسم اللہ۔ جتی لاہوں چا اتھائیں۔ تے ہݨ اے آ ڳیوسے اساں اپݨے وݙیراں دے کول مصلے تے۔ اللہ خیر کرے۔ اے آ ڳیوسے خیر نال۔ پہلے نمبر تے ݙیوے چا گھنوں، انہاں کوں یعنی کہ سائیڈ تے رکھ ݙیوں، ول یعنی کہ اڳلے سال اے ساݙے کم آسن، اللہ خیر کیتا۔ ایہو ہے بھئی یعنی کہ انہاں کوں چا گھنوں تے اڳلے سال ول اے کم آسن۔ ایں واسطے میں کہ انہاں کوں چا۔ الحمدللہ ݙیوے کٹھے کر گھدے سے۔ اے آئے پن بھئی ڳالھ اے ہوں ݙیواں نا، شبرات والی رات آئے نا، ٻال تے رکھ ڳئے۔ چلو اے ہݨ جیڑھا نا، اے انہاں کوں اتھے کرے یعنی کہ دفن کر ݙینے۔ اڳلے سال جینداں دیاں ڳالھیں ہوئی، جیندے ہوئے ہوسے تاں آسوں، نہ تاں ول جیڑھا جیویں نصیب وچ ہوسی۔ انہاں کوں دفن کریندے پئے اتھے کر۔ اے اڳلے سال یعنی کہ کم آ ویسن۔ اے اس طریقے، اے آ ڳئے، اے آ ڳئے۔ اچھا، اے وی آ ڳئے، اتھ آ ڳئے۔ اے ایندے تے ولا ݙینے مٹی۔ اتھ کر۔ اے تھی ڳئے دفن۔ اے یعنی کہ اتھائیں کر اوکے ہو ڳیا۔ اڳلے سال ول جیڑھا نا، اللہ خیر کیتا۔ اے سارا یعنی کہ سال دا یعنی کہ ایہو ہی کم ہوندا ہے، سال بہ سال ایہو ہی۔ میں جس ٹائم آیا اپݨا اے کم فائنل کر گھدا، اوندے توں بعد اے دفن کر تے ݙیوے رکھ ݙتے۔ اڳلے سال جینداں دی ڳالھ ہوئی تاں ول آ کڈھے تے ول چراغ ٻلیندا، شبرات والی ݙیہاڑاں تے ول چلا ڳیا۔ بس اے یعنی کہ میں ہیں واسطے آیا کنا ہمی شبرات توں بعد۔ او میں کہ اے بھی کم فائنل کیتے، ہݨ جمعے دی ݙیہاڑ ہے تے وݙیراں کولوں تھی آواں۔ کیمرہ بند کرینے ہݨ۔